السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في une nouvelle vidéo من سلسلة شروحات الموديول ديال statistique descriptive présenté par Essafa Mohamed, un étudiant en économie dans la faculté Ibn Zohr. Alors, dans la séance précédente, بدينا بواحد l'introduction générale sur les statistiques descriptives. On a mentionné une définition des statistiques. شفنا la définition des statistiques. طرقنا les généralités, c'est-à-dire les mots et les termes liés aux statistiques. Généralement, lorsqu'on parle de la population, lorsqu'on parle de l'échantillon, à savoir aussi les types de variables ou bien le variable, qu'est-ce qu'un variable, qu'est-ce qu'un caractère, quels sont les types et les niveaux de ces variables. Très bien. Aujourd'hui, on va terminer, Inch'Allah. Donc, on passe. فالحصة الفايتة وقفنا في le niveau ديال les modalités. Alors, on a dit également que les modalités d'une variable statistique sont les situations possibles de cette variable. Très bien. Donc, les situations qui peuvent être exister. Très bien. Alors les modalités هما مثلا كيكون عندك واحد الكاركتير واحد لو فاريابل كيلكونك، يعني واحد الفاريابل اللي هو معين. الوغ ديك لو سيتوياسيون دوك الامكانيات اللي هي الممكنه فيه في هذاك لو كاركتير. يعني ملي كندرسوا واحد الكاركتير شنو هما الامكانيات اللي يقدر يكونوا عندنا. مثلا كندرسوا النقاط، يقدر نلقاو النقاط 10 11 12 4 3. هذوك هما لي موداليتي. كندرسوا الطول، يقدر مثلا نلقاو متر 60 متر 70 متر 80 مترو. دونك هادو هما لي موداليتي، سيتادير لي سيتوياسيون بوسيبل، يعني لي سيتوياسيون كي بيف اتر اكزيستي، يعني سيتوياسيون اللي نقدر نلقاهم. تري بيان. الوغ الرمز ديال لا موداليتي كنرمزوا ليها ب اكس اي. تري بيان. هكا اكس اي petite xi و لو كاركتير كنرمزوا ليه جوستومون ب اكس، حيت لو كاركتير واحد الحاجه اللي ما كتبدلش. مي هذا لا موداليتي هي ديك لي سيتوياسيون اللي يمكن في داك لو كاركتير. تري بيان. دونك لو كاركتير او لو فاريابل كنرمزوا ليه ب اكس، la modalité كنرمزوا ليها ب xi. Très bien, on passe. Maintenant, on passe au tableau statistique. Très bien. Alors, qu'est-ce qu'un tableau statistique? شنو هي؟ اش كنعنيو بالطابلو statistique؟ اش كنقصدوا به؟ Généralement, في كل شيء فالي tableau il sert à représenter des données. Très bien. يعني أن la mission ou la fonction des tableaux c'est la représentation des données dans un format déterminé. يعني أننا كنشدوا معلومات. الجدول الهدف ديالو الدور ديالو أنه كيبين كيغوبريزونتي كيجسد كيمثل المعلومات في واحد الترتيب في واحد الشكل اللي هو معين. Très bien. Alors, un tableau statistique il sert à quoi? Il sert à représenter une série statistique. يعني أنه من سميتو tableau statistique يعني غادي représenter لنا des données statistiques. Très bien. Pour représenter une série statistique dans le variable. يعني le variable اللي هذا يعني أن tableau statistique كنreprésenter به la série statistique. واش كيميز هاد la série statistique؟ اللي كيميزها باردون هو داك لو فاريابل اولا داك لو كاركتير، واللي قلنا سابقا بلي انه يقدر يكون quantitatif ou bien qualitatif. Très bien. Donc un tableau statistique sert à représenter une série statistique dont le variable peut être quantitatif ou qualitatif. Très bien. Exemple, dans une classe de 25 élèves, on s'intéresse à étudier leurs notes du premier semestre. On les trouve comme suit. On trouve 8, 9, 10, 11, 12, 13, 14, etc. etc. Très bien. يعني أنه في واحد القسم فيه 25 تلميذ. بغينا ندرسوا النقاط ديالهم، ولقينا النقاط اللي جابوا هما هادو اللي كاينين عندنا. الوغ اجيو دابا هاد النقاط اللي كتشوفهم هكا فبحال قلتي ils sont anarchiques، يعني عشوائيه وفوضويه. خصنا نرتبوها، خصنا نورغانيزيوها. تري بيان. كيفاش غادي نورغانيزيوها؟ هادشي اللي غادي نشوفو في لو طابلو ديالنا. تري بيان. اون باس او طابلو. Donc la représentation de la série précédente est comme suit. Comme suit dans ce tableau-là. On a un tableau est constitué de 3 cases. De 3 colonnes, pardon. De 3 colonnes. Fait 3 des colonnes. Fait la colonne des modalités, les XI. Fait la colonne des effectifs, les NI. يعني هذا effectif ماشي l'effectif total. L'effectif بوحدو. NI, petit NI. Ou la fréquence, petit FI. Très bien. دونك لي موداليتي اولا النقط اللي عندنا كاين عندنا 8 كاين عندنا 9 10 11 12 13 14 15 16
دي سا 18 تري بيان. هادو هما السيتوياسيون اللي عندنا. غنشوفوا شحال من مره كيتعاودوا هاد النقط. الوغ عندنا 8 كتعاود اون فوا، 10 اون فوا، 9 اون فوا، 10 اون فوا، 11 دو فوا، 12 7 فوا، 13 دو فوا، 14 5 فوا، 15 une fois, 16 une fois, 17 c'est 3 fois et 18 une fois. Très bien. Alors, maintenant on s'intéresse à calculer la fréquence. La fréquence, la relation ديالو كيفاش كنحسبوه. Pardon, j'ai oublié de mentionner la relation de fréquence dans le diapo. يعني نسيت نحط العلاقه ديالو تما، ولكن باينه. لا فريكونس اف اي كيفاش كنحسبوه؟ كنشدو ليفيكتيف وكنقسمو على ليفيكتيف توتال. تما عندنا ليفيكتيف توتال اللي عندنا، ليفيكتيف توتال عندنا كيساوي 25، حيت ليفيكتيف توتال يعني هادوك اللي كندرسوهم شحالنا هما، هادوك اللي كندرسو عندهم داك النقاط ولا اللي كندرسو عندهم لو كاركتير، يعني شحال هما، يعني شحال من نقطه اساسا كاينه تما واخا كتعاود، فهمتي؟ دونك الوغ اشنا هو ليفيكتيف توتال؟ هو شحال من حاجه كاينه تما واخا كتعاود. تري بيان. بحال مثلا 10، بحال مثلا 12 راه كاينه تما ولكن كتعاود بعض المرات، يعني غتجمع ليا داكشي كامل، دونك غتجمع ليا كاع لي زيفيكتيف، غتجمعهم كاملين باش يعطيوك على فان 25. هذا هو ليفيكتيف توتال. تري بيان. دونك لو فريكونس حتى هو راه اف اي، يعني الى حتى هو راه ماشي واحد لا فريكونس اللي هو موين كنحسبوه عادي هكا، مي كل موداليتي عندها فريكونس ديالها. تري بيان. باغ اكزومبل هنا عندنا 1 سور 25 الاول، نحسبوا الاول ليفيكتيف الاول يعني ان 1 سور ان توتال، يعني غيعطينا 1 على 25 غيعطينا 0.04. عاوتاني 2 على 0.25 غيعطينا 0.8، وهكا تنحسبوهم. وفي الاخر خصنا نلقاو ليفيكتيف الفريكونس توجور ايت ايغال 1، يعني الفريكونس لا كنا كنحسبوه هكا عادي خصو يساوي لينا 1، لكن كنحسبوه بالنسبه المئويه يعني خصو يخرج لنا 100%، حيت 1 فوا 100 غادي تعطينا 100%. Très bien. On continue. الوغ كيما شفتوا هذاك هو لو طابلو ديالنا. ظهروا عندنا فيه جوج ديال العناصر الجداد اللي هما الفريكونس وليفيكتيف، وغادي نجيو نعرفوهم دابا هنايا. Donc avant de passer à la représentation graphique de la série statistique, il faut s'appuyer sur deux termes. يعني خصنا نشوفوا واحد جوج لي تيرم اللي بانوا عندنا جداد. Le terme principal dans un tableau statistique. Très bien. On a l'effectif et le fréquence. Alors, qu'est-ce qu'un effectif et qu'est-ce qu'un fréquence? L'effectif d'une modalité est le nombre total d'individus possédant cette modalité. Très bien. انت راه باينه. دونك قال لك l'effectif ديال واحد الموداليتي، يعني l'effectif ديال الموداليتي مثلا عندك لا موداليتي الاولى هي نقطه 8 ياك. الوغ l'effectif ديالها هو هذاك العدد، شحال من واحد جاب 8. تري بيان. مثلا عندك 6 جابوا 8 غتحط ليه 6 تما. تري بيان. شحال من واحد مثلا جاب النقطه جوج غادي جابوها مثلا 6 غتحط 6 جابوا نقطه جوج. شحال من واحد مثلا جابوا النقطه 10 غادي يكونوا 3 جابوا 10. دونك هذاك 3 وهذاك 8 وهذاك الاعداد اللي جابوا ديك النقطه هذوك هما لي زيفيكتيف. تري بيان. حيت شنو هو ليفيكتيف؟ هو شحال من مره كتعاود ديك النقطه عندك. مثلا 8 كانت تعاودات 3 المرات ولا جابوها 3 ديال الناس، حط 3. تعاودات 4 ديال المرات، حط 4. هذا هو ليفيكتيف. ولو فريكونس كيكون اون بورسونتاج، يعني كتشد ليفيكتيف وكتقسمو على كتشوف النسبه يعني الا كنتي غتشوف نسبه، دونك النسبه عامه كنربطوها بواحد الحاجه اللي هي كليه اجماليه. دونك غنشدو الفريكونس ديال واحد لا موداليتي ياك. مثلا عندك الفريكونس ديال شحال من واحد جاب 8، وعندنا اللي عندنا 3 الناس جابوا 8 وبغينا نحسبوا الفريكونس ديال هذه النقطه. دونك غتشد ديك 3 الفريكونس وغتقسمو على مثلا العدد ديال التلاميذ في القسم اللي هما 25 مثلا. دونك غتشد 3 وتقسمها على 25 غتعطيك داك العدد. تري بيان. دونك هذاك هو لو فريكونس. يقدر تلقاه سو فورم ديال العدد هكا عادي، ولا تقدر تلقاه سو فورم ديال هذا ديال واحد البورسونتاج.